वतन न्यूज़ रखे आपको बाखबर. ناظرين ڪلوئي کان اسين اوهان کي خبر ڏيندا هلون ته تعلقي ڪلوئي جي ڳوٺ کوئي مورا ۾ نوجوان اعتاز پاران هڪ سنڌ هڪ ثقافت جي حوالي سان پروگرام رکيو ويو. پروگرام ۾ ڳوٺاڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي، جڏهن ته ڳوٺاڻن حاجي عبدالمجيد نوڙيو، مير حسن نوڙيو، دريا خان نوڙيو، ماستر عبدالعزيز نوڙيو، ماستر محمد نواز نوڙيو، ڳوٺ گورڙا ٻاهر کان آيل سوشل ميڊيا ڪلب ڪلوئي جي آرگنائيزر نعيم الرحمان بچاڻي صاحب، غلام الله بچاڻي، عبدالوهاب مورو، شوڪت مورو، شڪيل مورو ۽ ٻين ڳوٺ جي مختلف ماڻهن جو چوڻ هو ته اسان جي سنڌ جي ثقافت 5000 سال پراڻي رهي آهي. ان سلسلي ۾ پروگرام ۾ ڳوٺ جي ننڍڙن ٻارڙن تقريرون ٽيبلو پيش ڪيو. پروگرام ۾ سگهڙ فقير عبدالڪريم لنڊ شاهه لطيف ڀٽائي جا بيت پڙهي محفل کي چار چنڊ لڳائي ڇڏيا. جڏهن ته فنڪار توڳو مل ميگهواڙ جي ايس ايم محاذ جا گانا ڳائي محفل ۾ آيل ماڻهن کي جهومائي ڇڏيو. رپورٽر سوز محمد حسن نوڙيو، وطن نيوز، ڪلوئي. ڇٽي ڇمر اڀ ۾ ٻهون ٻيڙ گهمن، ته ان سچاڻي سومرا ٿا ملير مينهن وسن. سوني ناڙي هر هلي ماڻڪ ٻج ٻڃن، او عمر ان ڏينهن آئون گهڻو. ڪردار به منهنجا دلدار به منهنجي گيت منهنجا. هي جيڪو منهنجو اندر آ. ڪشمور کان ڪيٽي بندر آ. ماروئڙا هو. سائين توهان جيڪو هتي ثقافت جي حوالي سان هتي مچ ڪچهري رکي وئي آهي نوجوان هتان جي ڪلچر جي ان حوالي سان توهان جو ڇا چوڻ. تن تي چڙهي سپ، پوء لوڏي لسيء لپ وڃي پيان پنهوارن سين. مهلي ماندي ماروي، ڏٺم منهن ملور. سائين شاهه صاحب گواهي ڏني ته ماروي کي مهل ۾ چين ڪونه هو. مهلي ماندي ماروي، ڏٺم منهن ملور، ملور، ملور ملال مان نڪتل آهي، ملال جي معنيٰ رنج يا غم. ڀلا رنج ۽ غم ماروي جي منهن تي ڇانيل هو، ڀلا ان کان پوء ٻيا به ڪي ڏک ٿيا اثرات هيس، اهي به سائين ٻڌائي ٿو ته مهلي ماندي ماروي، ڏٺم منهن. نوجوان هتان جي پاران ۽ هتي ميڊيا به جا دوست به سڀ آيا آهن ان حساب سان پروگرام ڪيو ويو آهي توهان جو وڌيڪ ڇا چوڻ آهي. سائين عبدالعزيز کي گذارش ڪنداسين ته اسان کي ڪجهه چند لفظ جيڪو آهي اسان کي ڪجهه ٻڌائين ثقافت جي حوالي سان. ڏاڍي مون کي خوشي ٿي آهي. ان ۾ مون کي هڪڙو جيئي سنڌ جو شعر ياد اچي ٿو ته مان ٻهڪاريندي ٻهڪاريندي هليو ويندس. اسان جو آيل فنڪار. تنهنجي منهنجي. ڪبيرا ايسي پريت ڪريي جيسي ڪک مکيت، اري لاک لتاڙي پانگ ڌري تپ نه ڇوڙي ڪريت. ڪبيرا ايسي پريت ڪريي جيسي هاٿ ڪي ريک، او نهين ٽوٽي نهين ڦاٽي رهي ايڪ the ايڪ. جس ڪي جتني مرضي وو نانگر ڪاهي موتي نه ٽاڪئي. محبوب جي محلات ۾ جھاتي نه پاڪئي. جتي هيون لالون لات جون سو تالو ئي نه لاٿئي. جانڻ چن چاتئي ڪو گڏهه گمراهي جو. چپ چورڻ تسبيح سورڻ آهي اهو ڪم ٺڳن. مردن لڌو ماٺ ۾ ڳولي ماڳ مگن. اورين ڏورين اسم کي واتان ڪين وڳن. لوهه منجهان لال ٿيا پارس ساڻ لڳن. طلسم جي تسبيح کي ٽوڙيائون ٽڳن.